شیر ہے کہ میرے کو دن ایک دو تین ایک زہرہ دا ہے ایک علی دا ہے ایک میں دسنا نہیں بس تین شیر نے میرے کو تو میں نبی پاک دا قرار فاطمہ تو میں نبی پاک دا قرار فاطمہ تو میں کائنات دا سنگار فاطمہ تو میں کائنات تو میں نبی پاک دا قرار فاطمہ تو میں نبی پاک دا قرار فاطمہ تو میں نبی پاک دا قرار فاطمہ کائنات دا سنگار فاطمہ داد چھوٹی رہ جائے گی شیر بڑا دین لگا ہاں تیرا جنام لئیے نبی من جاندہ ہے تیرا جنام لئیے نبی من جاندہ ہے نبی من جاندہ تیالی من جاندہ ہے نبی من جاندہ ہے تیالی من جاندہ ہے اور کون من جاندہ ہے من جاندہ پروردگار فاطمہ من جاندہ پروردگار فاطمہ تو کائنات دا سنگار فاطمہ تو نبی پاک دا قرار فاطمہ تو نبی پاک دا قرار فاطمہ تو نبی پاک دا سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا آپ دی شان دے ایک شعر میں پڑھے تو نبی پاک دا قرار فاطمہ ایدہ مقتہ میں اس لیے پڑھنا چاہنا کہ میرے لیے دعائیہ شعر ہے اگر تسی بھی سمجھ دے ہوئے تو تسی بھی دعائے شامل ہو جانا سوچو گے کہ میرے لیے بھی شعر ہے تمہارے لیے بھی شعر ہے حاکم صدرہ دے پھل مرجائیں اسد امید والے رخ گھم لائیں اسد امید والے رخ گھم لائیں دیو میرے باغ نو بہار فاطمہ دیو میرے باغ نو بہار فاطمہ تو کائنات دا سنگار فاطمہ تو نبی پاک دا قرار فاطمہ تو نبی پاک دا قرار فاطمہ تو کائنات دا سنگار فاطمہ سنگار فاطمہ سنگار فاطمہ آخری شعر حاضری دا نہیں ہوں اج نہیں پھر سے کدی منا لیں گے یہ نہیں کہ میں نے کسی روکیا ہے روکیا میں نے کسی بھی نہیں لیکن میں رکن تو پہلے رک جانا علی ورگا زمانے تے کوئی پیر وکھا علی ورگا زمانے تے کدھا کدھا پیر علی ہے علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں علی باج محمد دا زمانے تھے کوئی پیر بھی خان
علی والے بیٹھے ہو سبحان اللہ علی والے بیٹھے ہو سبحان اس دا ثبوت کی جلی والے بیٹھے ہو تو کی ثبوت ہے تواڈے کو علی والے بیٹھے ہو دات دیو گے تو پتہ لگے گا علی والے بیٹھے ہو اونچی ذات علی دی اللہ ہوا کائنات علی دی اونچی ذات علی دی کائنات علی دی علی جتنی کسے دیوی زمانے تے کوئی پیر وکھانے نو اور آخری شیر حاضری دا مقتا ہے حاکم ہے علی حاکم ہے شیر جلی حاکم حاکم ہے علی حاکم میرے گل وچ پننے دے زنجیر وکھا مینوں ہنی ورگا زمانے تے